شروع کناں گوں اللہ پاک ءِ ناما۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ من شمئے کستر رحیم محمد جدگال۔ یک رندے پدا شمارا دشتیاری فلمز یوٹیوب چینل ءِ تہا وش اتک گوشاں۔ شمئے منتوار آں کہ دائم گوں ما ہمراہ ات و مارا چارگا ات و مارا دلبڈی دئیگا ات۔ انچوش کہ شما سرپد ئے، دشتیاری فلمز یوٹیوب چینل ءِ سنگتانی جہد ایں کہ بلوچ ازمکاراں یا کہ بلوچ گشندہ بیارنت شمئے دیما۔ مرچی مئے گوں ہمراہداری بکنیں کہ بلوچی زبان ءِ یک جوانیں گشندے گوں ما ہمراہ انت۔ کئیں؟ بزاں کہ واجہ عبداللہ ثنا۔ انچوش کہ ما شما سرپد ایں کہ واجہ عبداللہ ثنا ءِ طبیعت ہم چیزے ماہ پیسر وش نہ بیتا، بلے شکر الحمدللہ کہ انی آئی ءِ طبیعت وشتر بیتا و ما دعا کنیں کہ اللہ پاک دائم استاد ءَ بزاں کہ واجہ عبداللہ ثنا ءَ دائم وش و سلامت بکن۔ واجہ عبداللہ ثنا، تئی منتوار ایں کہ تو وہد کشتا، ٹائم کشتا کہ اتکے مئے مراگش ءِ تہا بہر زرتا۔ مئے چیزے سوال استاں کہ مئے وتی زانت ءِ مطابق آیاں کہ انشاءاللہ تو اشاں شریں وڑی ءَ جواب دئے۔ واجہ، تو ادا وتی پجار ءَ پہ گلیں چاروکاں بکن۔ ما 974 ءَ ما شنزدر کورجو ءِ سرا پیداک بوتگوں و ما وتی بنداتی وانگ ہم ہمدا چہ شروع کتگ و گورنمنٹ مڈل سکول کورجو ءِ سرا۔ تو کجام سال ءَ گشندہی پڑ ءَ اتکگئے؟ ما گشندہی پڑ ءَ اتکاں 1997 ءَ۔ ما اسکول ءِ دوران ءَ کہ وقتی ترانہ ونت و عید المیلاد النبی کہ منائینگ بوت، ما نعت گوشت، نعت وش گٹی ءَ ونت گوں۔ گڑا چمدا چہ منی لہتے سنگت اتاں، لیاقت میر، شکیل نور، رؤف طاہر، اے دوستاں منا سکین دات کہ تو اگاں گشندہی پڑ ءَ بیائے تو نامے ئے ہدابند بئے و باز تو وش گوشئے۔ استاد، تو پہ موسیقی ءِ یا کہ گشندہی دربرگ ءِ واستہ کجام کجام استادانی کرا شتگئے؟ منی مطلب اش انت کہ تئی بنیادی استاد کئے انت؟ جی، منی بنیادی بنداتی استاد خلیل رونق صاحب انت کہ ما ہمائی ءِ کرا دربرتگ موسیقی۔ و ما روحانی، منی موسیقی ءِ سکین روحانی گوں ہندوستان ءِ مشہوریں گلوکارے، مرچی ہم آباد منتگ، و محمد رفیع صاحب، ما اے سک باز گوش داشتہ و منا سکین چہ ہمائی ہم رستگ، سک باز۔ منی روحانی ما آئی ءَ را وتی استاد ہم گوشاں و سکتگ، ما دربرتگ خلیل رونق صاحب ءَ چہ۔ استاد، اے ترا یات کن کہ تئی اولی پیت بند بزاں کہ نوار کجام سال ءَ ریکارڈ بیتا؟ جی، ما وتی اولی پیت بند ریکارڈ کتگ ءَ 98 ءَ۔ تو وتی اولی پیت بند ریکارڈ کنگ ءِ واستہ کہ شتگئے، گیشتریں دلبڈی یا کہ سکین ترا کئے داتا؟ منی درستیں سنگتاں منا پیت بند ءِ کنگ ءِ واستہ سکین داتگ ات۔ ایشی توکا ارشاد پرواز کہ مرچی بلوچی ءِ یک مزنیں شاعرے و نامداریں شاعرے، آئی ءِ گیشتریں سکین است اتنت کہ منا گوشتے تئی ما متعارف کنائینتا بی ایم سی پروڈکشن ءَ و تو نوں یک پیت بندے بہ کن۔ تئی کہ اولی پیت بند مارکیٹ ءَ اتک، ہمے پیت بند ءِ تہا کجام سوت انت کہ تئی ہیالا مہلوک ءَ باز دوست بیتگ؟ آ سوت ارشاد پرواز ءِ نبشتہ کتگیں سوتے ات و آئی ءِ میلوڈی دھن بزاں وہدی ات، گیدی ات۔ شپ چنچو تہاریں، مہکانی ئیں گاریں، گوں داباں بہ مل بیا، تئی گماں منا کشت۔ استاد، یک دراجیں مدتے، یک دراجیں ٹائمے بیگیں کہ تئی پیت بند بزاں کہ نوار نہ آگایاں، ایشی ءِ سبب چی انت؟ ایشی جی سر، صحیح ءِ سبب ایشی کہ منی لہتیں دزگٹی ہم بوتگ انت و دزگٹاں چہ پد ما نادراہی ءِ شکار بوتگوں۔ اے نادراہیاں چہ پد نوں ہمیشیں الحمدللہ، اللہ رب العزت ءِ شکر انت کہ ما وتی جاگہ ءَ نوں اتکگ و سر بوتگاں۔ انشاءاللہ پیت بند ءِ منی تیاری است انت۔ استاد، یک مدتے تو نادراہ ات ئے، بزاں کہ بیمار ات ئے، گڑا ہمے نادراہی ءِ وہد ءَ، نادراہی ءِ ٹائم ءَ گڑا ترا بلوچ راج ءَ یا کہ گورنمنٹ ءِ نیمگ ءَ یا کجام ادارہ ءِ نیمگ ءَ چہ ترا سپورٹ کنگ بیتہ پہ نادراہی ءِ ہاترا؟ جی، گورنمنٹ ءِ نیمگ ءَ من ءَ ہچ سپورٹ کنگ نہ بوتگ۔ او من وتی راج ءِ، بلکہ منا وا آ انچو لبز نیست کہ ما آئی منت و شکر ءَ ادا بکناں۔ ہمے دوست و براتاں منی باز مدد کتگ اشانی توکا یک نامے حفیظ عبداللہ کہ آئی ءَ منی بازیں مددے کتگ و انگت تک منی کمک ءَ واجہ تیار انت، من لک منت ءَ گراں۔ انچوش ما وتی سوالاں دیما بریں۔ استاد جان، انچوش تو زانے کہ انوگیں زمانگ ءَ، انوگیں وہد استیں کہ سوشل میڈیا ءِ زمانگ ءَ، گڑا ہمے سوشل میڈیا ءَ بلوچ ازمکاراں یا بلوچ گشندیاں چنچو تاوان داتگ یا کہ چنچو فائدہ داتگ؟ ایشی ءَ سر تاوان و سک باز داتگ و فائدہ ہم باز داتگ کہ ہرچ وڑیں مطلب کہ گشندہ مرچی باندا گوشدارگ بی بارزانی ءَ۔ و نقصان ای سبب داتگی کہ آ وہد ءَ ہما قدر و قیمت کہ گشندہی و موسیقی بوتگ، آ سک باز کم تر اتگ۔ تئی کہ اولی پیتبند مارکیٹ ءَ اتک، ہمے پیتبند ءِ تہا کجام سوت ایں کہ تئی ہیالا مہلوک ءَ باز دوست بیتگ؟ گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی، گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی۔ زوراکیں وہد ءَ زندگی ہر ڈول ءَ گون بی۔ دنیا برے بلیدہ برے زامران بی۔ گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی۔ بیدے ہدا کس منی درد ءَ سہی نئے۔ تو کہ غمیگ بئے منی دل اشکران بی۔ تو کہ غمیگ بئے منی دل اشکران بی۔ زوراکیں وہد ءَ زندگی ہر ڈول ءَ گون بی۔ گیمرتگیں دلا کہ منی ساہ مان بی۔ استاد، اگاں ما انوگیں زمانگ ءِ گپا بجنیں کہ ما اگاں ہرچ گشندہ یا پیت بند یا کہ ہما نوار کہ کایاں ما گوش بداریں، گیشتر مارا درآمدیں چیز پہ گوش دارگا رسی، بزاں کہ ہما طرز استاں بلوچی نہ یا موسیقی جند بلوچی نہ، بزاں کم بلوچی کارمرز کنگ بیگیں۔ اے بارے تئی حیال چی ہیں؟ اے شریں کارے نہ انت، پرچا کہ بلوچی موسیقی و لبزا آ وت پر انت۔ باید ہمیش انت کہ ما بلوچی سرا کار بکنیں۔ یکے و ایش انت کہ مئے قصور ہم نہ انت، ما میاردار ہم نہ، پرچا کہ ما شروعات ءَ گوں یک باجئی و ردم ءَ گوں شروع باں و ما تا کٹاں چہ چمدا چی۔ باید ہمیش انت کہ اے دگہ ساز و ساز استاں، مردم بسک انت، مردم در ببرنت۔ و بلوچی انچیں رنگے کہ آ نہ گار بوتگ و نہ گار بیت۔ و اے و مئے لہتیں ہمے گشندہ کہ استاں کہ ہمے دریں زبانانی موسیقیاں استعمال کننت و گوشاں کارمرز کنگا ہاں۔ اے آنی وتی جند ءِ سستی انت کہ بلوچی ءَ گپے جناں کہ نان تیار و لنکہ تیار، جاگے واسطہ ہر کس تیار ہے۔ نوں ما کائیں نشہ ءِ نیمگا۔ استاد، ما اگاں بچاریں کہ مئے بلوچ فنکار بباں، گشندہی پڑ بہ بی، شعر و ادب بہ بی، یا کہ تامر ساچی ہم ما گپ جت کنیں کہ وہدے یک کسی یا یک شخصی یا کہ یک نام تواری بی، گیشتر رو نشہ ءِ نیمگا، بزاں کہ نشہ ءِ آماچ بی۔ من نزاناں پہ ازمکاری واسطہ، پہ شعر و شاعری واسطہ، پہ گشندہی واسطہ اے نشہ زنا المی ہے؟ جی نا، اے المی نہ انت کہ گشندہ نشہ بکنت یا شاعری نشہ بکنت و نشہ ءِ توکا مطلب آئی ءِ بازیں آ وت ہم زاننت و نقصان استاں، بلے گشندہی ءَ گوں نشہ تعلق نیست و شاعر ءَ گوں نشہ تعلق نیست۔ و ہمے کہ اے کننت، باید ہمیش کہ مکنن۔ گشندہی توکا کہ نامے اللہ رب العزت آناں دنت، اے راج آناں کہ اے نام ءَ سر کن، اے اسٹیج ءَ سر کن، باید ہمیش انت اے اسٹیج ءَ باعزت و بسلامتی ءَ گوں آسر بکننت۔ انچوش گوشاں کہ موسیقی ءَ زبان نیست، بلے من اگاں ترا اے جستا بکناں کہ بلوچی موسیقی گوں کجام زبان یا کجام ملک ءِ موسیقی ءَ گوں نزیکی ءَ سیادی کنت، تو چے گوشے؟ بلوچی موسیقی بہ بی یا آ دریں زبانانی موسیقی بہ باں، او بقول تئیگا بالکل تو راست گوشے کہ بلوچی موسیقی ءَ را زبان نیست۔ ما اگاں ارت چاری بکناں، ما گوں فارسی و عربی ءَ باز نزیکی کناں۔ استاد، اگاں بیتکاں ادا یک رندے پدا ہم گوں ترا ما دزبندی کنیں کہ پہ گلے چاروکاں یک سوتے بگوش۔ شپ چنچو تہاریں ماہکانی گاریں، شپ چنچو تہاریں ماہکانی گاریں، گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ شپ چنچو تہاریں ماہکانی گاریں۔ او شار جنوزاں بچکندے بدے وام، او شار جنوزاں بچکندے بدے وام، گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ ہر چیز جتائیں، ہر چیز جتائیں، ارشاد ہمائیں۔ ہر چیز جتائیں، ارشاد ہمائیں۔ گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ گوں داباں بہ مل بیا تئی گماں منا کشت۔ انچش ما اشکتہ کہ گوشاں کہ لبز بہا بیگایاں، بزاں کہ بلوچ گوشندہ چہ شاعراں زر زورنت و آیانی شعرا گوشاں۔ اے ہبر راستیں؟ اگاں راستیں، اے کار بلوچی زبان ءَ چنچو تاوان داں؟ سک باز تاوان ایں، بلے اگاں ما بچاراں، ہورت بچاراں، اگاں اے واسطے خیر منی گوما ما نہ بوتا انگا تک، بلے اگاں کہ ہستیں بلوچی ءَ را سک باز تاوان انت۔ پچا بلوچی ءِ توکا یکے وشیں تاوان ءَ ما انو گندگا ایں کہ لہتیں شاعری بوگانا، مئے شعر کہ نبشتہ بوگانا و گوشدارگ بوگانا، تو آہانا وتی لوگ ءِ توکا گوش داشت نہ کنئے۔ یکے وشیں، اے مزنیں تاوانے۔ تو نشت نہ کنئے، مات گوہارانی دیما ہمے شعر ءَ را تو گوش داشت نہ کنئے۔ وقتی تو گشندہ لوگ ءِ توکا گوش داشت کہ نہ کنئے، وتی فیملی ہمراہی ءَ گوں گوش داشت نہ کنئے، تو مردم سرپد بہ بیت کہ یا وا اے بہا زرتگینے یا وا وت نبشتہ کتگینے۔ گشندہی کہ تئی فن ایں، بلے گشندہی ءَ ابید دگہ تو چے کار روزگار کنئے؟ ما سر گشندہی ءَ ابید دگہ ہچ روزگار نہ کنگا آں۔ انوگیں وہدا شاعر ماشاءاللہ سک باز ایں، حالا گیشتر بکن، بلے کجام شاعر ایں کہ تئی ہیال ءِ تہا باز وش نبشتہ کنگ ءَ؟ شاعر سر درست باز وش نبشتہ کنگا آں و لہتیں کسان عمریں شاعراں آ باز وش نبشتہ کننت۔ و منی گوشگ و ہمیش انت کہ ما مجید عاجز، منظور بسمل کہ اے ہر دو منی دوستی و پسند شاعراں، اے باز وش نبشتہ کننت۔ و قاضی صاحب ایں یا منیر صاحب ایں یا میر صاحب ایں، آ گوستگیں مزنیں مزنیں شاعراں، آ ابید اگاں کہ نبشتہ بوگان انت گڑا ہمے دوئیں مردماں۔ استاد، تو پروگرام ءِ ہاترا کجام کجام ملکاں شتگ ئے؟ ما جی ڈنی ملکاں ما مسقط، عمان، بحرین ءَ، دبئی ءَ، امارات ءَ ما شتگاں و ایران ءَ ہم باز ما شتگاں۔ استاد، تو بلوچستان توکا ہم باز جاگہ شتگ ئے پروگرام ءِ ہاترا و ڈن ملکاں ہم۔ تو بلوچستان ءِ گوشداروک و ہما ڈن ملکاں کہ تو پروگرام ءِ ہاترا شتگ ئے، اشانی تہا تو چی پرک دیتا؟ مطلب کہ ہمے گوشداروکانی تہا تو چی پرک یا چی تپاوت دیتا؟ جی، سک باز پرک دیستگ۔ او منا یات انت کہ ما بندات ءَ شتگ اتاں ایران ءَ، من پروگرام جت، گڑا ما ہمے سرپد بوتاں کہ ما در حقیقت واقعی ما ہم گشندہ یاں۔ و منا سک باز وش بوت۔ ما ہرچ پروگرامے کہ گوشاں، گڑا آ پروگرام لازم منا یات کیت۔ ایران ءِ پروگرام منا لازم یات کیت۔ ڈن ءِ ادے گوشداروک ہم ہمے وڑا، و ڈن ءِ گوشداروک، اود ءِ گوشداروکانی ہما فرقے بہرحال است انت۔ استاد، انوگیں وہدا اگاں ما بچاریں، گیشتریں پیت بند کہ گشندہانی کایاں، اشاں اگاں ما گوش بداریں، اشانی ہمے گوشتگیں سوت کہ استاں گیشتر عشق و عاشقی، بزاں کہ مہر محبت، انچو من کہ اگاں یک گوشداروکے باں، من ہمے ماریں کہ چو پورا، چو چو ترپلیں چیز گیشتر گوشگ بیگیں۔ اے بارہ تئی ہیال چی ایں؟ بچا تہنا عشق نہیں، عشق گوں وطنا ہم بیت، عشق گوں وتی درچک و دارا ہم بیت۔ ضروری نہیں، ما وت بری بری اشکناں ہمے چیزاں۔ ما انوں یک پیت بندے اشکتگ ات، آئی ءَ من تقریباً حساب کتاں 17، 18 شاعری اتاں۔ ایشانی توکا 11، 12 شاعری توکا سوائے محبت ءَ دگہ ہچ من نہ دیست۔ و ما حیران بوتاں کہ اے گوشدارگا انت چون، اے مردا گوشتگا ہم چون۔ بہرحال ما گشندہ نہ زاناں کیا، بلے چون نہ ایں، اے پیم نہ ایں۔ باید ہمیش ایں، سید ہاشمی ایں، عطا شاد ایں، مبارک قاضی صاحب ایں، منظور ایں، و عاجز ایں۔ اے ہمے شاعرانی شعراں بگوشنت کہ معیاری شاعری آں، و اشان ہر کس گوشداشت ہم کنت، و لوگا ہم نشت و گوشداشتے کنے، مات و گوہاران دیما ہم نشت و گوشداشتے کنے۔ و آ در حقیقتیں لفظ اشاں گوشتگ انت، آہاں وتی وطن ہم نازینتگ و وتی جندے چاگرد ءَ را نازینتگ۔ باید ہمیش کہ ہمے شاعری گوشگ بہ بنت۔ استاد، مئے بلوچی زبان ءِ تہا گشندہ سک بازاں کہ اللہ گیشتر بکن، بلے آ کجام گشندہ ایں، انوگیں وہدے، انوگیں زمانگے من گپاں کہ آ کجام گشندہ ایں کہ تئی ہیالا سک باز وش گوشیت؟ درست باز وش گوشگان انت، سجہ وش گوشگان انت، بلے منا دو آواز سک باز دوست بیت، سلیم بلوچ ءِ و کامران داد، اے منا سک دوست بوتگ انت و اے منا سک دوست بنت۔ واہگ چونائی ءَ ہرچ انسانی ءَ ہست، بلے اگاں ما تئی پڑ ءِ بارے ءَ گپ بکنیں، بزاں کہ گشندہی ءِ، گڑا گشندہی پڑ ءِ تہا تئی مستریں واہگ چی انت؟ منی مستریں واہگ ہمیش انت کہ من پہ بلوچی ءَ چد و گیشتر، شرتر و ڈولناکیں کار بکناں و مزنیں نامے بلوچی ءَ را من دات بکناں۔ بلوچ راج یک راج، یک قومے وتی فنکار ءِ واستہ بایدیں چے بکنت؟ وتی اداکارانی، وتی فنکارانی، ایشانی باید ہمیش کہ چارگ و دلگوش اے راج ءِ ذمہ ایں۔ باید ہمیش کہ راج اشاناں وتی کوپگاں بزوریت۔ استاد، انچوش من وت ہم مارتا و انچوش ما وتی سنگت یا کہ وتی سوسائٹی، وتی چاگرد تہا ہم اے بارے اشکتا کہ بلوچ گشندہ وت وت تپاک نہ انت۔ اے بارے تئی ہیال چی انت؟ اے سر مئے وتی کمزوری آں۔ یکے دومی ءَ برداشت نہ کنگ، اے کمزوری یے۔ او چوشیں چیزے تو شما وت سرپد ئے کہ اے موسیقی ہم ہمے علم انت و علم ہم علم انت۔ ایشی ءَ را کچ و کساس نیست، ایشی ءَ را حد نیست۔ ایشی ءَ تو ہمینچو سکگا، سک بہ سکے، تو سکگے توکا ئے۔ مئے کرا بس ہمے بدبختی انت کہ کمے زانت، گڑا سک باز زانگ بی۔ ما پمیشکا یکے دومی ءَ را برداشت نہ کنگا ایں۔ برداشت نہ کنگ ءِ مئے مستریں سبب ہمیش انت کہ یکے ءَ کمو گیشتر زانت، یکے کمو کمتر زانت، بلے تنیگا حد، آ حد ءَ تنیگا کس سر نہ بوتگ۔ او من ءَ یات انت، ما یک روچے یک انٹرویوے چارگ ءَ اتاں، نوں نوشاد صاحب گوشگ ءَ انت کہ ما موسیقی ءَ را نوں زانگ ءَ آں کہ موسیقی چی، گڑا ما کجا ایں؟ ما موسیقی ءَ سرپد نہ ایں۔ باید ہمیش کہ ما یکے دومی ءَ گوں ہمکوپگ بہ بیں، یکے دومی ءَ گوں ما وتی آ چیزے آ زان، ایشی ءَ را بگوشی، اے زان آئی ءَ را بگوشی، او چرے پاد کشکائی ءَ و منی ہیال ءَ بہتر تریں۔ استاد، تو بلوچی موسیقی ءِ باندات ءَ چو گندگ ئے؟ بلوچی موسیقی ءِ باندات اگاں اے وڑا کہ انوں روان ایں، باندات بلوچی موسیقی ءِ باز مشکل، سک باز مشکل من گندگ پیداک ایں۔ استاد، ادا پدا یک رندے گوں ترا دزبندی کنیں کہ پہ گلیں چاروکاں یک سوتے بگوش۔ دژمن نہ کنے، دوست ندارے چی حسابے، دژمن نہ کنے، دوست ندارے چی حسابے، مرچاں منا چارے و نہ چارے چی حسابے، دژمن نہ کنے، دوست ندارے چی حسابے۔ اللہ شپاں نشتگ و نالی چو کپوتا۔ اللہ شپاں نشتگ و نالی چو کپوتا۔ درداں وتی لوٹوکے نہ مارے چی حسابے، مرچاں منا چارے و نہ چارے چی حسابے۔ کئیا تو زہیراں ترا تہنا کتہ قاضی، کئیا تو زہیراں ترا تہنا کتہ قاضی، فکرانی تہا کپتگ و گارے چی حسابے، مرچاں منا چارے و نہ چارے چی حسابے۔ سلامت باتے استاد، اللہ ترا دائم سلامت بکا و مئے نیکیں واہگ و نیکیں دعا دائم گوں ترا ہمراہ انت۔ استاد، ادا مئے پروگرام ءِ وہد بزاں کہ ٹائم ہلاس بیگیں و ما تئی منتواریں کہ تو وتی گران قیمتی وہد ءَ چہ وہد کشت و مئے سوال کہ چیزے است مئے وتی زانت ءِ مطابق ات تو اشانی پسو دات۔ اللہ ترا دائم سلامت بکن، اللہ ءِ میارے۔ گلیں چاروکاں، اش ات عبداللہ ثنا۔ چون ات مئے مرچگیں مراگش یا کہ مئے مرچگیں دیوان، اے بارے شما مارا گوشت کنت، الم وتی کمنٹس مارا بدیتاں۔ بلے یک چیزے ءَ بے ہیال مکنت کہ مئے دشتیاری فلمز یوٹیوب چینل ءَ الم سبسکرائب بکنے و اے لنک ءَ انچوش دیما روان بدیت پہ وتی سنگت و عزیزانی واسطہ۔ من شمئے کستر بزاں کریم احمد جدگال ہم شمارا چہ ادا اجازت لوٹاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔